مهرباني. آئون هن ورسيء جي تقريب ۾ موجود آهي ڪمپيئر آهن پاڻ مير بليدي صاحب هو اچن ۽ قومي گيت ٻڌائين. مير بليدي. مهرباني. جيئي سنڌ تمام تجربي وارا ماڻهو ۽ ڏاها ويٺا هجن. آئون صرف هڪڙو گيت اوهان کي هارين جو ٽائيم جي نظر ۾ رکندي ته هن سنڌ وطن جا صدين کان تون سور ۾ ساڙيل هاري جاڳ. هن سنڌ وطن جا صدين کان تون سور ۾ ساڙيل هاري جاڳ. تو تي قهر ڪروڙين ٿيا تون ڪاڙهن ڪاڙهيل هاري جاڳ. تنهنجا ٻار ٻري ۾ ٻارهئي ٻارڻ ٻاريل هاري جاڳ. اٿ تون ڪر ڪا ويڙهه وڏي. اٿ تون ڪر ڪا ويڙهه وڏي، هي وڏ وڏيرو ڪٽ ڪمدار، پنهنجي پوک پچائڻ خاطر مڪڙ چونڊي چونڊي مار. هن ڀونء ڀلاري جي مٿان، هن ڀونء ڀلاريء جي مٿان بدنام ڪو ڀاڳو اچي. هن ڀونء ڀلاري جي مٿان بدنام ڪو ڀاڳو اچي ته ڪاڻ ڪنهن جي ڪانه ڪڍبي سوٽ جا ساڳو اچي ته ڪاڻ ڪنهن جي ڪانه ڪڍبي سوٽ جا ساڳو اچي جا توڙ تائين ترم ۾ تنهن جي مٿان تالو اچي جا توڙ تائين ترم ۾ تنهن جي مٿان تالو اچي پر اهل دل انسان کي ان جو نه اوڀالو اچي. بابا جنيد البيگ جتوئي زنده باد ڪميٽي سڀني جي مهرباني ڏاڍي خوشي ٿي آهي گڏجڻ جون ڳالهيون ٿيون آهن اميد آهي ته ڪو گس نه. مهرباني.